هاي وين وصلت؟ هانا قريب نكملوا. شو عندك تو في المنيو؟ انا نحكي لكم خير des brochettes تاع عزيز وغالي، très très bonnes، عندي جمعه شهيتهم. Des brochettes turques. الله الله. ها هما سيدي، voilà، c'est ça les brochettes turques. وعندنا الملاوي، c'est bon، هاو لهنا يمشي، هاكا حاضرين امورهم عال العال. هذه هوبا، voilà، صغاركم يلعبوا غادي. صح يا بابا، هاي بنين. طب شو؟ Un délice.